جو شهر آهيان، علي ان جو دروازو آ ته حضرت جبريل امين ماڻهوء جي شڪل ۾ حضرت مولا عليء وٽ آيو، اي علي! تنهنجي لاء سهڻي حبيب فرمايو آ، آء علم جو شهر آهيان، علي ان جو دروازو آ، علي ٻڌاء هينئر جبريل ڪاٿي آ؟ علي ٻڌاء هينئر جبريل ڪاٿي آ؟ حضرت مولا علي شير جلي، حق جي ولي، فاتح خيبر، حسنين جا تابع اسان سنن جي ڪعبي. حضرت مولا علي اولهه ڏانهن ڏٺو، اوڀر ڏانهن ڏٺو، اتر ڏانهن ڏسي، ڏکڻ ڏانهن ڏسي، حضرت مولا علي فرمايو، جبريل تون آهين. مولا علي فرمايو، مان اولهه ڏانهن نظر ڪيم، جبريل نظر نه آيو، اتر ڏانهن ڏٺم، جبريل نظر نه آيو، ڏکڻ ڏانهن ڏٺم، جبريل نظر نه آيو، اتر ڏانهن ڏٺم، جبريل نظر نه آيو، آسمانن ڏانهن ڏٺم، جبريل نظر نه آيو، مون کي پڪ ٿي وئي ته جبريل هي آ. جبريل تون آهين ته چوٿون نمبر يار حضرت حيدر ڪرار آ. وري انهن چئن مان فضيلت آ ته ابوبڪر صديق جي آ. عزيزان من جن مهل سهڻا حبيب هن مسجد ۾ ايندا هيا ته حضرت ابوبڪر صديق ۽ عمر فاروق مديني واري مير ڏي هن ڏسي مرڪندا ها. هي به ڏسي مرڪندا ها ته مديني وارو مير به ڏسي مرڪندو هو. ادا! مان توهان کان پڇان ٿو، چپن جي مکڙي جيسيتائين دل خوش نه هوندي آ تيسيتائين چپ ناهن کلندا، تيسيتائين مرڪ ناهي ايندي. يعني مديني واري مير جي دل ۾ پنهنجي صحابه سان محبت هئي، پيار. مديني وارا سائين مسجد نبوي ۾ اچن پيا. هڪڙي پاسي ڏانهن حضرت امير عمر جي هٿ ۾ هٿ آ، ٻئي پاسي ڏانهن حضرت ابوبڪر جي صديق جي هٿ ۾ هٿ آ. مديني واري مير فرمايو، هاڪذا نبعث يوم القيامة، اسان قيامت جي ڏينهن اٿنداسين هٿ هٿ ۾ هوندو، يعني ههڙي طرح اٿنداسين. مصطفيٰ فرمايو، هذا للسمع والبصر، هي ٻئي ڪن ۽ اکيون آهن، جهڙي طرح انسان جي جسم ۾ ڪنن ۽ اکن جو شان آهي، تهڙي طرح مصطفيٰ جي امت ۾ ابوبڪر ۽ عمر جو شان. جهڙي طرح ڪن ۽ اکيون انسان جي سونهن آهن، تهڙي طرح ابوبڪر ۽ عمر مديني واري مير جي امت جي سونهن آهن. مديني واري مير جا امتيو! حضرت اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي ته هڪڙي رات مديني وارا مير منهنجي جهوليء ۾ ستا پيا ها، آسمان ستارن سان ڀريل هو. اما عائشه ٿي فرمائي ته مان مديني واري مير کي عرض ڪيم، يا رسول الله! هنن ستارن جيتريون ڪنهن جون نيڪيون آهن؟ مديني واري مير فرمايو، عائشه! ها. يا رسول الله! ڪنهن جون آهن؟ مصطفيٰ فرمايو، حضرت عمر فاروق جون. وري عرض ڪيم، يا رسول الله! منهنجي ابي ابوبڪر. مديني واري مير فرمايو، اي عائشه! حضرت عمر جون ستارن جيتريون نيڪيون هڪ پاسي، ابوبڪر جي غار واري نيڪي ٻئي پاسي. يعني ستارن جيتريون نيڪين کان غار واري نيڪي ڀاري آهي. حضرت ابوبڪر صديق ان جو فرزند آ عبدالرحمان. مسلمان ٿيڻ کان بعد ۾ پيء ۽ پٽ جي پاڻ ۾ ڪچهري پئي هلي. پٽ ٿو چوي ابا فلاڻي جنگ ۾ توهان منهنجي تلوار جي وار ۾ آيا هيؤ، مان توهان کي پنهنجو پيء سمجهي معاف ڪيو. ابوبڪر صديق فرمايو، اي عبدالرحمان! تو مون کي پيء سمجهي معاف پئي ڪيو، پر جيڪڏهن تون منهنجي تلوار جي وار ۾ اچين ها، مان توکي پٽ سمجهي معاف نه ڪيان ها. ڇو ته پٽن کان وڌيڪ ابوبڪر کي مديني وارو مير پيارو هو. مصطفيٰ جي ذات پياري هئي. ابوبڪر جي اڃا ولادت حضرت ابوبڪر صديق ننڍڙو هئا. سندس والد گرامي ابي قحافه ابوبڪر کي ساڻ ڪري بتخاني ۾ وٺي ويو. يعني مصطفيٰ جي نبوت جو اعلان اڃا نه ٿيو آ. بت خاني ۾ وٺي ويو. وڏي بت جي سامهون بيهي ابوبڪر کي پنهنجي والد فرمايو، ابوبڪر! هي اسان جو وڏو خدا آهي، مان به هن کي سجدو ٿو ڪيان، تون به هن کي سجدو ڪر. ابوبڪر پنهنجي والد گرامي کي فرمايو، ابا تون هن کي سجدو ڪر ته مان هن سان ڪجهه ڳالهايان. ابوبڪر بت کي ٿو چوي ته جيڪڏهن تون خدا آهين مون کي بک لڳي آهي ماني کاراء. جيڪڏهن تون خدا آهين مون کي اڃ لڳي آ پاڻي پيار. جيڪڏهن تون خدا آهين ته مون کي بيمار آهيان منهنجي لاء صحت ملي مون کي. ابوبڪر جي والد فرمايو اي ابوبڪر! هي ڳالهائيندو ناهي، هي کارائيندو ناهي. ابوبڪر فرمايو ابا! جيڪڏهن هي ڳالهائيندو ناهي، کارائي ناهي سگهندو ته هي خدا به نٿو ٿي سگهي. ابوبڪر کي ڪهليندو آيو. ڪعبو ڪريم هو. ڪعبي جي ايتري عزت آهي جو ڪعبي ڪريم ۾ جون به ناهي مرڻي. ابوبڪر کي ڪهليندو آيو ته سندس والده جي سامهون مار ڪٽ ڪيانس. جيڏي مهل وٺي آيو، چئي ٿو، او فلاڻي! چاهي ته پنهنجي پٽ جا ڪم ڏسين ٿي، اتي هليو آ، اسان جي خدا کي چئي ٿو، ماني کار آ، ماني کار آ، پاڻي پيار. چوي ٿي، ابوبڪر جي ويجهو نه اچجان. ابوبڪر جي والده جي چوي، ابوبڪر جي ويجهو نه اچجان، مان پنهنجي سهيلين سان گڏ بت خاني ۾ ويندي هيس. ابوبڪر اڃا منهنجي بطن ۾ هيو، منهنجي پيٽ ۾ هيو. ابوبڪر جي اڃا ولادت نه ٿي هئي. مان پنهنجي ساهيڙين سان گڏ بت خاني ۾ ويندي هيس. اتي بت جي آڏو سجدي جو ارادو ڪندي هيس. بت مان آواز ايندو هيو ته هي تنهنجي پيٽ ۾ جيڪو آ اهو محمد رسول الله جو رفيق آهي. ابوبڪر مون کي ان بت جي آڏو سجدو ڪرڻ نه ڏيندو هو ته توکي ڪيئن ٿو ان جي آڏو سجدو، پاڻ بت جي آڏو ڪيئن ٿو سجدو ڪرين؟ ابوبڪر صديق مون کي سجدي کان روڪيندو هو ته پاڻ ڪيئن سجدو ڪندو؟ مديني واري مير جا امتيو اهو ابوبڪر صديق مصطفيٰ سان گڏ غار ثور ۾ ٽي راتيون رهيو آ، غار جي منهن تي پهتو آ ته ابوبڪر صديق مديني واري مير کي فرمايو، سهڻا حبيب! تان ٻاهر انتظار ڪيو، مان غار جي صفائي ڪري وٺان. حضرت ابوبڪر صديق غم ۾ هيو. ادا هڪڙو هوندو آ خوف، خوف هوندو آ پنهنجي لاء، ڊڄ هوندو آ پنهنجي لاء. ابوبڪر کي غم هو، فڪر هو مديني واري مير لاء. حزن، حزن هو، غم هو. حزن هو غم هو مديني واري مير فرمايو، ابوبڪر گهٻراء نه، الله جي مدد توسان ۽ مون سان گڏ آ. الله جي مدد توسان ۽ مون سان گڏ آ. جيڏي مهل رسول الله صلي الله عليه واٰله وسلم غار جي اندر ويا، ابوبڪر جي هنج ۾ سهڻا حبيب آرامي آ. هيڏانهن الله جي ذات بابرڪات ڪوريئڙي کي حڪم فرمايو. ڪوريئڙي کي ته غار جي منهن تي ڄار اڻي ڇڏ. سڄي غار جي منهن تي پوڻا ٻه فٽ غار جو منهن هو. غار جي منهن تي ان ڪوريئڙي ڄار اڻي ڇڏيو آ. وري الله حڪم فرمايو آ ڪبوتر کي ته ان ۾ آکيرو ٺاهه، آنا لاهه ۽ اتي آرو پچاء. جيڏي مهل دشمن غار جي منهن تي پهتا. ابوبڪر ٿو چئي، يا رسول الله دشمن پهچي ويا آهن. مصطفيٰ فرمايو، ابوبڪر گهٻراء نه. هوڏانهن جيڏي مهل دشمن پهتا هڪ ٻئي کي پيا چون، ڪو پيو چوي غار جي اندر هليون. ٻيو پيو چوي جيڪڏهن اندر وڃن ها ته هي ڄار ٽٽل هجي ها، ڳيري هتي آرو نه پچائي ها. دشمن هليا ويا. مديني واري مير فرمايو، اي ابوبڪر ڏٺئي الله جي مدد توسان ۽ مون سان گڏ آ. حضرت عيسيٰ روح الله خطاب پيو ڪري. حضرت عيسيٰ روح الله جو خطاب ماڻهن کي وڻي ويو. چوڻ لڳا، اي عيسيٰ! تون ڀاڳ وارو، تنهنجي اما ڀاڳ واري. ته حضرت عيسيٰ روح الله چيو، واقعي مان ڀاڳ وارو، منهنجي اما ڀاڳ واري، پر ڀاڳ واري اما اها جنهن محمد عربيء کي جنم ڏني. ڀاڳ واري اما اها. جيڪا مصطفيٰ کي جنم ڏيندي ته ڀرسان جهنگ هو. ڀرسان هڪڙو جهنگ هيو، اتي هڪڙو نانگ هيو. نانگ رسول الله جي تعريف ٻڌي بي چين ٿي پيو ۽ الله کان دعا گهريائين، يا الله ان مصطفيٰ جو ديدار ڪراجان. الله فرمايو، مڪي پاڪ ۾ ويندي ماڻهو توکي ڌڪ هڻي ماري ويندا، ماري ڇڏيندا، تون فلاڻي غار ۾ وڃي رهه، غار ثور ۾ دلبر پاڻ اچي توکي ديدار ڪرائيندو. ته مان عرض ڪندو هلان، ابوبڪر صديق غار جي منهن ۾ جيڪي سوراخ ها، سڀ بند ڪري ڇڏيا، هڪڙو سوراخ باقي رهجي ويو، جنهن ۾ پنهنجي کڙي ڏئي بيٺو هو. کڙي ڏيون بيٺو آ هيڏو عشق وارو نانگ، ديدار جي تمنا هئي، ابوبڪر جي کڙيء کي ڏنگڻ لڳو آ، ڏنگ پيو هڻي، خوب ڏنگ هنئي، ابوبڪر صديق جي اکين ۾ لڙڪ اچي ويا، مصطفيٰ جي رخ انور تي پيا، مديني وارو مير سجاڳ ٿي پيو. ابوبڪر ڇا ڳالهه آ؟ عرض ڪيائين يا رسول الله ڪا ايذائيندڙ شيء آ جيڪا ڏنگي رهي آ. مديني واري مير پنهنجي لعابي دهن ڪڍي ابوبڪر جي کڙيء کي لڳائي زهر ختم ٿي ويو. الله جي ذات توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ الله پنهنجي بارگاهه عزت ۾ قبول عطا فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.